مؤمن هيك عز بوز دي لاست. فقال نعم. مؤمن هيك بوز دي لاست. فقيل له يا رسول الله صلى الله عليه وسلم أيكون المؤمن بخيلا؟ مؤمن هيك عز بخيل لاست. فقال نعم. مؤمن هيك عز بخيل. فقيل له أيكون المؤمن كذابا؟ مؤمن هيك عز عبجور لاست. قال لا. بخيل هيك أسد بزدل هيك أسد أبزور هيك أنا أسد مغر خول سنن ترمذي أبواب البر والسلة يصلح كوتا لازم فرما من أسماء بنت يزيد رضي الله تعالى عنها أسماء بنت يزيد رضي الله تعالى لا يحل الكذب إلا في سلاسة شن برمتد چون علو چون اجازت اپزوانن لا يحل الكذب چون جائز چون اجازت اپزوانن الا في ثلاثه مگر ترن موقعن پٹ چھ اپزوانن اجازت دیون اسلام پیغمبر اسلام صلی اللہ علیہ یتن تو یم حدیث تل غلط استدلال کڑیو یور گسیت ونیو ابزیو دبی مولوی سمند دیت اجازت یہ مے بنو گنہگار نت مے کم پن گناہ البت بہ سمجھان کوشش کر تر موقع یم سات اسلام دون کیا اپز ونس اجازت وقتی طور تر ون اکی ون بڑھو تھی پانے ول کدب لیس لہا بین الناس دون درمیان چھ درمت صلاح کرنے فرموخ اگر ابزس تی پی کام ہینی ابزس حیز کم عبدالرحمانس تو عبدالقدوس لڑائی عبدالرحمان سخ ون عبدالقدوس سن بربل سہ گو عبدالقدوس نش عبدالرحمانس متعلق ونتس بہ سمکھوس تمس تم سخ بربل ونمت ثہ دس عبدالرحمان اس پنس پانس پہ پشیمان دپان اس مے توگ نو عبدالقدوس پرزن سہس چان خاطر بڑ صنا خا تمس ہسا اس پشتاوا پنہ امہ کت پہ پنس ات کردارس پہ آئی نزدیک عبدالقدوس ون تمس ہسا پشتاوا تمس مین مائ تو محبت سخ لول تمس آمت چون پہ گو واپس عبدالرحمانس نش دس عبدالقدوس سمکھوس بہ سہ سخ مشتاق چی ست ملاقات کرنے خاطر اوشا ہور تم مگر تم تس بازی تیزر کورمت مگر یہ تیزر تون چھپت دون درمیان دون کیا کرت الفاظ ون مت اور یور نہ ون مت ہم تم الفاظ نہ ون مت یم تم الفاظ اسلام چھ دپان بدہر ونت سے اپوز مگر اجر لکھی نامہ اعمالس ذات فاقہ حضرت اللہ ہا مسلمان و مسلمان ہا مسلمان و مسلمان یز دپان سوئی بنز ہے کیا مسلمان چکر موت نظر تلتی انز ہے یم تم یم نہ ونس ون جنگ بدرس من صحابہ اس ترے ہتھ تی تروہ ساس بج پاوک پتھر ات مان حض سنز ہے از زارب دون زارب نا جال سوزی تو دغا بازی کر تھسل چھو کیا رزق سوزی حق دلس نقش توکل خنزے ہے نماز پرن والا روز تھون والا تلاوت کرن والا درس بودن والا درس دن والا فرماون چھی ادو الی سبیل ربک بالحکمہ سو شک دائی چشی دعوت دن حکمت سان سو شک مسلمان چشی پن کردار ہاؤن حکیمان کردار سو شک ڈاکٹر چشی علاج کرن بیمارن اگر بیمارت سو گوخ متنفر کرن بیمار یین دوبار چنزا تت پوٹ وزیس نبز تت پوٹ کرزیس علاج یہ گشون نبز وشن پتی نیس بلن چونس کلنکس اندر
مگر ہایس امت ڈاکٹر یہ پیمز پانے بیمار یہ کیا علاج کر بیمارس امس نش گھن پتہ بیمار پیون وار بیمار بیمار پیون بیمار مگر فرمو خالا اخبرکم بافضل من درجت الصیام والصلاة والصدقہ کیا بو ونہو نس عمل یس درجس اندر نماز خود کھست یس درجس اندر سیام خود کھست یس درجس اندر صدقہ خود کھست صدقہ کرن وول واتن تت اجر و ثوابس نماز پرن وول واتن تت اجر و ثوابس روزہ تھاون وول واتن تت اجر و ثوابس یس عمل ونکنس باون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا واضح اس پڑھن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لگا حسن الفاظ مبارکہ لگا حسن حکیمان کردارس لگا حسن تبلیغ دنس لگا حسن الفاظ مبارکہ یم نیرن اس الزبان در فشان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانے میں یوں تو آنے کو ہزاروں انبیاء آئے داود راز صاحب سجگریک نیرت دبن زمانے میں یوں تو آنے کو ہزاروں انبیاء آئے مگر اپنے نبی کی شان سب سے اوج پہ نکلی ساروی کھت عظیم تو ساروی کھت حضرت لب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم